ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2026-يىل 1-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. ئۆزۈم ھازىر قالتىس ئېغىر زۇكام ۋەتەنداشلارنى ساقلىتىپ قويماي دەپ چىقتىم، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر ھۇزۇر سورايمەنكى، بۈگۈن يەنە 2 سائەت نېرىغا بېرىپ كېلىشى، 2 سائەت نېرىغا بېرىپ، ئەتە بىر دوختۇرغا كۆرۈنىدىغان ئىشىم بار. ئەتە بەلكى تورغا بۇ يەرگە سىلەرنىڭ ئالدىڭلارغا چىقالماسلىقىم مۇمكىن. ئەپۇ قىلىڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە نېمە دېسەڭلار، تۈنۈگۈن نېمە دېدۇق، ئېسىڭىزدە بارمۇ؟ كۇلمىناتسىيە نۇقتىسى دېدۇق. ھازىر جۇڭگو سىياسىي ۋەزىيىتى كۇلمىناتسىيە نۇقتىسىغا يېتىپ كەلدى. پارتلاشنىڭ شەكلى قانداق بولۇشى كېرەك؟ دېگەن سوئالنى قويدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى سىز بۇنىڭغا دىققەت قىلىڭ. ھازىر بۇ دىققەت قىلىشنىڭ ئۆزى نېمە؟ جۇڭگودا ئىككى چوڭ گېزىت بار. بىرىنچىسى رېنمىنرىباۋ، خەلق گېزىتى دەپ ئاتىلىدۇ. ئىككىنچىسى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ باشقۇرۇشىدىكى بىر گېزىت، يەنى ئارمىيە گېزىتى. خىتاي تىلىدا جيېفاڭجۈنباۋ دەپ ئاتىلىدۇ، يەنى ئارمىيە گېزىتى دەپ ئاتىلىدۇ. بۈگۈن شۇ ئارمىيە گېزىتىدە 1-ئاينىڭ 31-كۈنىدە ئىككى پارچە ماقالە ئېلان قىلىنىپتۇ. ھەيران قالىسىز. نېمىگە ھەيران قالىسىز دېسىڭىز، بۇ ماقالىلەرنىڭ ئۇزايى بىر-بىرىگە قارىمۇقارشى. مەيدانى بىر-بىرىگە قارىمۇقارشى، مەزمۇنى بىر-بىرىگە قارىمۇقارشى. بۇ ئىككى ئوبزورنىڭ بىراقلا بىر گېزىتى ياكى ئازادلىق ئارمىيە گېزىتىدە بىر كۈندە ئېلان قىلىنىشى مېنى چوڭقۇر ئويلاتتىغۇ، ۋەتەنداش. تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ كۇلمىناتسىيە نۇقتىسى دېگەنتۇق. زىددىيەتلەر گىرەلىشىپ، كۇلمىناتسىيە نۇقتىسىغا يەتتى. پارتلاش ئالدىدا تۇرىدۇ دېدۇق. بۈگۈن بىر-بىرىگە تۈپتىن قارىمۇقارشى ئىككى پارچە ماقالە، ئىككى ئوبزور ئازادلىق ئارمىيە گېزىتىدە ئېلان قىلىندى. بۇنىڭ بىرىنچىسى، ئاڭلاڭ ۋەتەندىشىم. ئارمىيە گېزىتى ئاشكارىلىدى. ھەربىيلەر بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ھەل قىلغۇچ كۈرەش باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 31-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوبزور. 1-ئاينىڭ 31-كۈنى جۇڭگو كومپارتىيەسى ئازادلىق ئارمىيە گېزىتى، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ گېزىتى، مۇشۇ گېزىتنىڭ ئوبزورچىسى نامىدا باش تىتوندا كۆزگە كۆرۈنۈپ تۇرىدىغان يەردە بىر پارچە ماقالە ئېلان قىلدى. بۇ ماقالە ئارمىيە ئىچىدىكى ھەقىقىي ئۇچۇرلارنى يەنە بىر قېتىم ئاشكارىلاپ بەردى. بۇ ئۇچۇرلار تاشقىرى دۇنيادا سۆزلىنىۋاتقان ھېكايە-چۆچەكلەرنى ئىسپاتلاپ بېرىپلا قالماستىن، بەلكى ئارمىيە ئىچىدىكى شى جىنپىڭدىن نارازى بولۇشلارنىمۇ ئۇزۇل-كېسەل ئاشكارىلاپ بەردى. گەپ مانا مۇشۇ جۈملىدە، ۋەتەنداش. ئوخشاشلا، ئارمىيە ئىچىدە گېنېرال جاڭ يىشانى قوللاش، گېنېرال ليۇ جىنلىنى قوغداش، شى جىنپىڭغا قارشى تۇرغۇچىلار ئۈچۈن ئېيتقاندا، ئۇلارنى يەنىلا بۇرجەككە قىستاپ قويدى. شى جىنپىڭغا قارشى تۇرغۇچىلار ئۈچۈن ئېيتقاندا، ئۇلارنى يەنىلا بۇرجەككە قىستاپ قويدى، بۇرجەككە قىستاپ قويدى. دىققەت قىلىڭ، ھە. ياكى ھەممىسىنى ئېچىۋېتىش، ياكى كەينىگە قارىتىپ نەيزە ئۇرۇش. ئۇلار ئۈچۈن ئېيتقاندا، ئەمدى تاللايدىغان يەنە بىر يول قالمىدى. گېزىتى سۆزلىدى، ئوتتۇرىغا چىقاردى. ئەمدى بۇلار قىستىلىپ بۇرجەكنىڭ ئىچىگە كېلىپ قالدى، بۇرجەكنىڭ يېنىغا كېلىپ قالدى. ئىككىلا يول قالدى، بىرى پارتلاش خاراكتېرلىك، كەينىگە قارىتىپ شى جىنپىڭ گۇرۇھىغا ئوت ئېچىش، زەربە بېرىش. ياكى قانداق ئېلىشىش؟ شۇنداق شەكىللىك ئېلىشىش. مۇشۇ نەرسىگە توغرا كەلدى بۇلار. گېزىتى ھازىر ليۇ جىنلى گېنېرالنى قوللىدى، جاڭ يۈشيا گېنېرالنى قوللىدى. ئارمىيە گېزىتىدە ئېلان قىلىندى بۇ ماقالە. ئارمىيە بۇنىڭغا قانداق پوزىتسىيەدە، قانداق مەيداندا؟ گەپ مانا ما يەردە، ۋەتەنداش. يەنە بىرسى، قاراپ تۇرۇڭ بۇ ماقالىگە، شى جىنپىڭنىڭ ئەرۋاھى ئۆچتى. ئارمىيە گېزىتى باش ماقالە ئېلان قىلىپ، جاڭ يۈشيانى، گېنېرال لى جۈنلىنى قاتتىق تەنقىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 31-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئورگان گېزىتى، ئازادلىق ئارمىيە گېزىتى 1-ئاينىڭ 31-كۈنى باش تىتوندا ئوبزورچى ماقالىسى ئېلان قىلىپ، بۇ ماقالىغا مۇنداق ماۋزۇ قويدى، دىققەت ۋەتەنداش. قەتئىي چىڭ تۇرىمىز. چىرىكلىشىشكە قارشى تۇرۇش غەلىبە قىلىدۇ. قۇدرەتلىك ئارمىيە قۇرۇش ئېتىقادىمىزغا ئىشىنىمىز، دەپ ماۋزۇ قويۇلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: جاڭ يۈشيا، ليۇ جىنلى قاتارلىقلارنى قاتتىق تەكشۈرۈپ، پارتىيەنى قاتتىق باشقۇرۇپ، غەلىبىلەرنى قولغا كەلتۈرۈپ، چىرىكلىككە قارشى تۇرۇشنىڭ زور غەلىبىسىنى قولغا كەلتۈرۈش، بۇ نۆۋەتتە پارتىيە ۋە ئارمىيەنىڭ ئىپادىسىدۇر ۋە بۇ كۈچنىڭ ئىپادىسىدۇر. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش، باشتىكى 1-ئاينىڭ 31-كۈنى ئېلان قىلىنغان ماقالىنىڭ مەزمۇنىنى كۆردىڭىز. ئەمدى تۆۋەندىكى 1-ئاينىڭ 31-كۈنى ئېلان قىلىنغان ماقالىنىڭ زايىنى كۆردىڭىز، ئۇدارىنى كۆردىڭىز، ۋەتەنداش. ئىككىلا پارچە ماقالە ئازادلىق ئارمىيە گېزىتىدە ئېلان قىلىندى دېسە، سىز جۇڭگو جەمئىيىتىنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى قانداق چۈشىنىشىڭىز مۇمكىن، ۋەتەنداش؟ قانداق چۈشىنىشىڭىز مۇمكىن؟ مەن دېدىم، ئىككى چوڭ گېزىت، جۇڭگو رېنمىن خەلق گېزىتى، جيېفاڭ رېنباۋ ئارمىيە گېزىتى، ئىككى گېزىت، ئىككى چوڭ گېزىت. ھازىر بۇ رېنمىن رېنباۋ ئەمدى خەلقچىللىققا مايىللىقى بار گېزىت دېسىڭىز، بۇ ھەربىيلەرنىڭ گېزىتىدە يەنە بىرسى. ھەربىيلەرنىڭ گېزىتىدە. ئىككى ماقالىنىڭ مەزمۇنىنى قىسقىچە سىلەرگە يەتكۈزدۈم ھازىر. ئەمدى جۇڭگودىكى سىياسىي ۋەزىيەتنىڭ قايسى ھالدا ئىكەنلىكىنى شۇنىلا كۆرسىڭىز بولىدۇ. تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ يەنە بىر تەكرارلاي. كۇلمىناتسىيە نۇقتىسى. يەنى زىددىيەتلەر ئاشكارا بولۇپ، سىز بىلەن بىز دىققەت قىلىدىغان نۇقتا، زىددىيەتلەر قايسى شەكىلدە ھەل بولىدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە. ئەمدى مۇشۇنىڭ ئاخىرىدىلا كەلگەن يەنە بىر قىسقا خەۋەردە مۇنداق بىر خەۋەر ھازىرلا كەلدى، قاراڭ. بۇنى ئاڭلاپ قويۇڭ. شەندۇڭدا، شەندۇڭ ئۆلكىسىدە دۇۋىپاڭ، دۇۋىپاڭ، دۇيفاڭ، دۇۋىپاڭ ئەمەس، دۇيفاڭ دېگەن يەردە ھاۋادا ئوق سوقۇشۇش يۈز بەردى. جاڭ يۈشانىڭ ئادەملىرى، گېنېرال جاڭ يۈشانىڭ ئادەملىرى، ھەربىي ئەسكىرىي قىسىملىرى ئىككى يولغا بۆلۈنۈپ، بىرىنچى يولدىكى ھەربىي كوچا ئەسكىرىي قىسىملار بېيجىڭ شەھەرلىك گارنىزوننى قورشاۋغا ئالدى. تەنقىد، سۇ شاخۇ، 1-ئاينىڭ 31-كۈنى ئۆتتى. يۇقىرىقى ۋەزىيەتكە بۇنى سېلىشتۇرۇپ كۆرۈڭ، ۋەتەندىشىم. ئەمدى يەنە بىر قىسقا خەۋەرلەر، بۇنى ئاڭلىۋېتىڭ. ئېكراندا ۋاڭ شياۋخۇڭ قېچىپ كەتتى. ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، شى جىنپىڭنىڭ بىرىنچى قول ئادىمى ۋاڭ شياۋخۇڭ قېچىپ كەتتى. جاڭ يۈشا مەركىزىي كومىتېت ئىشخانىسىنى كونترول قىلدى. جاڭ يۈشا ئۆزى كېلىپ ئەمەس، ئەسكىرىي قىسىملار ئارقىلىق ھازىر مەركىزىي كومىتېت ئىشخانىسىنى كونترول قىلدى. جاڭفېڭ تاغا تور بېتى، 1-ئاينىڭ 31-كۈنى ئۆتتى. بۇ جاڭفېڭنىڭ خەۋەرىدە ئېگىز-پەسلىك يوق. ھەقىقەتەن راست سۆزلەيدىغان كىشىمۇ ما جاڭفېڭ دېگەن. شى جىنپىڭ پۈتۈن سەپ بويىچە جىددىيلەشتى. رۇڭيەن نەزەرى، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. جۇڭگودا يۈز ئۆرۈش، يەنى گېنېراللار گېنېراللاردىن، باشلىقلار باشلىقلاردىن، ھۆكۈمەت كادىرلاردىن دېگەندەك يۈز ئۆرۈش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن قورقىدىغان قاباھەتلىك چۈش. پۈتۈن جۇڭگودا زور كۆلەمدە يۈز بەردى. ئۆزگىرىش سۈپىتىدە يۈز بەردى. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتى يىمىرىلىشكە يۈزلەندى. ھازىر بۇ ۋەزىيەتتىن، جۇڭگودىكى ۋەزىيەتتىن ئەنسىرەۋاتقان دۆلەت رۇسىيە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، ۋەتەنداش. 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنى قايتا تەشكىللىدى. زاپاس پۇل كومىتېتى ئۆسۈمنى چۈشۈردى. ئۆسۈمنى چۈشۈرۈش جۇڭگو ئىقتىسادىغا ئاپەت خاراكتېرلىك تەسىر كۆرسىتىدۇ. جاڭ سىنجى، ياپونىيەدىكى ئوبزورچى جاڭ سىنجى 1-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ غايىب قىلىۋېتىلدى. جاڭ يۈشيا 41 سېكۇنت ئىچىدە قايتارما زەربە بەردى. ئىككى پارچە چوڭقۇر جىددىي خەۋىرى ئېلان قىلىندى. شىنخۇاشى ھەم ئىككى پارچە جىددىي جېدەل ماجىرا خەۋىرى ئېلان قىلدى. يۈكسەك مەخپىيەتلىكنى ئاشكارىلىدى. جاڭفېڭ خەۋەرلىرى، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. بۇ يەردە ھازىر خەلق گېزىتىمۇ، شىنخۇاشى ئاگېنتلىقىمۇ مۇشۇنداق ماقالە ئېلان قىلىش بىلەن، بۇنىڭ ئىچىدە تىپىك ھالدا سىلەرگە بۈگۈن تاللاپ كەلگىنىمىز ئازادلىق ئارمىيەدىكى ئىككى پارچە گېزىت، ۋەتەنداش. يا، ئىككى پارچە ماقالە. ۋاڭ يى ئېلىشىپ قالدىمۇ؟ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى. بۇنى ئاڭلىيالمىدىم، كەچۈرۈڭلار. 1-ئاينىڭ 31-كۈنى رۇڭيەن. ھېلىلا مەركىزىي كومىتېت، يەنى سىياسىي بيۇرونىڭ يىغىنىدا چاتاق چىقتى. شى جىنپىڭ بەرداشلىق بېرەلمىدى. غەلىتە بىر غەيرىيلىك. سىياسىي بيۇرو يىغىنىدا جىمجىت ئولتۇرۇشتى. شى جىنپىڭغا خەتەر يېقىنلاپ كەلدى. بېيجىڭ شەھىرى تەۋرەشكە باشلىدى. 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ ۋەنۋى تور بېتى. ئەمدى بۇ يەردە غەيرىيلىك، بىر غەيرىيلىك دېگەن گەپكە دىققەت قىلىڭ. يىغىن ئېچىلىپتۇ، قاتنىشىدىغانلار سىياسىي بيۇرونىڭ يىغىنىغا قاتنىشىپتۇ. بىراق بىر ئادەم گەپ قىلماپتۇ، بىر ئادەم كۈلمەپتۇ ياكى بىر ئادەم يىغلىماپتۇ. جىمجىم، جىمجىم، جىمجىم ئولتۇرۇپتۇ. ئاڭلاپ باققانمىسىز بۇنداق تارىخنى، ۋەتەنداش؟ بىر دۆلەتنىڭ سىياسىي بيۇروسىدا مۇشۇنداق ھالەت ئوتتۇرىغا چىقىدۇ دېگەن گەپنى ئاڭلاپ باققانمۇ؟ تارىختا بىر كىتابتا ئوقۇپ باققانمۇ، ۋەتەنداش؟ كۆرۈۋېلىڭ. نېمىشقا گەپ قىلالمايدۇ، نېمىشقا ئېغىز ئاچالمايدۇ؟ كۆرۈۋېلىڭ، ۋەتەنداش. ئېكراندا تېز بولۇڭلار، قوزغىلىڭلار. سىياسىي ئۆزگىرىش. سىياسىي ئۆزگىرىش يۈز بەردى. بىر نەچچە قىسىم ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى مەيدانغا چىقتى. ئەمەلىي ئوق ۋە تولۇق قوراللانغان. ئۇنىڭ تۇرالغۇسىنى قورشىۋالدى. شى جىنپىڭنىڭ تۇرالغۇسىنى قورشىۋالدى. جۇڭگو نەزەر تور بېتى، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. 1-ئاينىڭ 31-كۈنى ئىككى قىسىمغا بۆلۈنگەن ئەسكىرىي قىسىملار بېيجىڭدە قوراللىق ئېلىشتى. شى جىنپىڭ ياللانما قوشۇنلىرىنىڭ ئېغىر قوراللىرى، ئېغىر تىپلىق قوراللىرى يوق. ئۆزى دالا ئارمىيەسىنىڭ ئەسكىرىي قىسىملىرىغا تاقابىل تۇرالمىدى. تەنقىد، سۇ شاۋخې، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. دېمەك، بېيجىڭدا ئىككى تەرەپ ھەربىي كۈچ ھازىر ئېلىشتى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇنى ئىچكى ئۇرۇش كىرىپ كەتتى جۇڭگو دەپ چۈشەندۈرگەنلەرمۇ بولدى. بەلكى ۋاقىتلىق ھادىسىدۇ. مەسىلەن، شى جىنپىڭنى تۇتۇۋالغاندىن كېيىن، قولغا ئالغاندىن كېيىن توختاپ قېلىشى مۇمكىن. چۈنكى ھازىرقى دۇنيادا ئامېرىكا قوشما شتاتلىرى مەۋجۇتلا بولىدىكەن، سىياسىي ئۆزگىرىش سەن قىلغانىكەنسەن، سەن ئىچكى ئۇرۇشقا تەرەققىي قىلدۇرىمەن دەپ ئويلىما، مىلىتارىستلار. خىتاي تارىخى ئەسلى مىلىتارىستلار تارىخى. يېڭىدىن يەنە پەيدا بولىمىز، مىلىتارىست بولۇپ ئوتتۇرىغا چىقىمەن دەپ ئويلىما. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ ۋەزىيەتنى بەش قولدەك ئىگىلەپ تۇرۇۋاتىدۇ، خىتاي مىلىتارىستلىرى. ئەنگلىيە ۋەزىرى ستەيمېر توكيودا ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى خانىم بىلەن كۆرۈشتى. ئاننى نېۋىس، 1-ئاينىڭ 31-كۈنىدۇ. ئەسلى غەرب دۇنياسىدا، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئاسىياغا زىيارەتكە چىققاندا، بىرىنچى بېكەت ياپونىيە توكيو. ئاندىن باشقا بېكەتلەرگە بېرىش كېرەك، ۋەتەنداش. بۇ قېتىم بۇ تەرتىپ سەل بۇزۇلۇپ كەتتىمۇ نېمە؟ بۇ ستەيمېر، ئەنگلىيەنىڭ ۋەزىرى ستەيمېر ئاۋۋال جۇڭگونى زىيارەت قىلىپ، ئەمدى ياپونىيەگە كەلدى دېسە، يەنە بىر تەرەپتىن ئېيتسىڭىز، تور بېتىدە ئېلان قىلىنغان بەزى پىكىرلەردە، ۋەتەنداش، ئەنگلىيەنىڭ ۋەزىرى ستەيمېر ئالاھىدە ۋەزىپە بىلەن بېيجىڭگە باردى. بۇ ئالاھىدە ۋەزىپىنىڭ قانداق ۋەزىپە، كىم تەرىپىدىن قويۇلغانلىقى بىزگە نامەلۇم. لېكىن خەۋەردە شۇنداق دېيىلدى. ئالاھىدە ۋەزىپە دېگەنگە بىز تەققاس قىلساق، جۇڭگونىڭ ۋەزىيىتىنى كۆرۈۋاتىسىز، ۋەتەندىشىم. بەلكى غەرب دۇنياسىنىڭ ئاخىرقى ئۇلتىماتومىنى تاپشۇرۇش ئۈچۈن بارغان بولۇشى مۇمكىن. بۇ قىياس جۇمۇ، بۇ پەرەز ئاخىرقىسى. بېيجىڭ تىزگىنلەندى. شى جىنپىڭنى تىرىك تۇتۇش ئەسلىدىكى مەقسەت ئاشكارىلاندى. شاۋلىن مالىيەسى، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. ئېكراندا 82-ئارمىيە بېيجىڭدا ئوق ئاۋازى. شى جىنپىڭنى تىرىك تۇتۇش. جۇڭگوغا تەبىئەت بەرگەن ۋاقىت قانچىلىك؟ بۇ ۋاقىت توشتى. جۇڭگوغا تەبىئەت بەرگەن ۋاقىت قانچىلىك؟ بۇ ۋاقىت توشتى. مۇستەبىتكە بېرىلگەن ۋاقىت 70 يىل، 6 يىل ئېشىپ كەتتى. زورىۋان پادىشاھ ۋە زورىۋان سىياسىي ھاكىمىيەتكە بېرىلگەن ۋاقىت 70 يىل، 6 يىل ئېشىپ كەتتى. بۇ يىللاردا ئۇيغۇرلار ئازار تارتتى. ئۇيغۇرلار ئېغىر، ئېغىر بەدەل تۆلىدى، ۋەتەن. ۋاقىت توشتى. مۇستەبىتلەرگە بېرىلگەن ۋاقىت توشتى. شى جىنپىڭ ئېچىنىشلىق تەقدىر بىلەن ئاياغلىشىدۇ، لېكىن ئېچىنىشلىق تەقدىردىن قېچىپ قۇتۇلالمايدۇ. 3 سائەت ئىلگىرى، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. جاڭ يۈشيا ئەسلىدە شى جىنپىڭنى يوقاتماقچى بولغان ئىدى. جۇڭگو تور بەتلىرىدە ھازىر شى جىنپىڭنى يوقىتىپ، كومپارتىيەنى يوقىتىپ، جاڭ يۈشيانى قۇتقۇزايلى دېگەن شوئارلار يامراشقا باشلىدى. ھالقىلىق پەيتلەر، 1-ئاينىڭ 31-كۈنى يۇتۇپ. خۇشۋاق بولۇڭلار، ۋەتەنداشلار. ئاللاھدىن ھەر قايسىڭلارغا ئۆمۈر تىلەيمەن، ئۆزۈمگىمۇ ھەم ئائىلەمگىمۇ.